دروت و درہبات، وش و وشدل باتے دیوان برمش شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات وش و آسودگ باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند تہ ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین بات و انچش بات۔ مڑاداریں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبہینتگ و اے دیوان ء پیشکار انت جلیل احمد بلوچ و من شمئے جارچین و شمئے کستر قدیر واحد۔ و ہمے دابا مئے گوما تکنیکی کمک کار انت و مئے تکنیکی معاونت کنگا انت گوما، بزاں مئے پینل آپریٹر و مئے کپٹن خالد سہیل بلوچ۔ ہمے دابا مزنیں شنگکاری ء مئے توار ء سر کنائینگ ء ذمہ واری و ڈبہ گون انت مئے انجینئرنگ ٹیم ء ہمراہ، کہ اودا ہمراہ انت و مئے توار ء سر کنائینگ ء جہد ء کنگا انت، شمئے گوشانی ندر کنگ ء، اودا مراد علی مہر انت، آصف مراد انت، محمد الیاس انت، وسیم اکرم انت، ثاقم لال انت، مشتاق حمید انت، میر حمل انت، اودا نگرانی، انجینئرنگ نگران انت ابرار حسین درازئی۔ و مروچی تاریخ اکتوبر ء ماہ ء 14 تاریخ انت۔ 2022 ء سال، صفر المظفر ء مروچی 17 تاریخ، 1444 ہجری۔ امید انت کہ شما وش و جوڑ و دراہ و سلامت بے۔ اے دمانا بازیں مردماں وتی سوارگ ہم کتا، وت نان ہم وارتا، وتی بابت و عبادت ہم کتگاں، نوں نشتگاں وداریگ انت دیوان ء، او کہ دیوان ء توکا مروچی چی بیتیں، کجام بنگپ و کجام سرحال ء سرا گپ و تران بیتیں۔ ما جہد کنیں کہ ما مروچی یک رندے پدا دستی گوانکو ء بارہ ء گپ بجنیں۔ و دستی گوانکو چے ہے، اے بابت ء ہم گپ و تران کنیں۔ و دیوان ء توکا یقیناً شما یکے بعد دیگرے دو پربند اشکتگ انت، اشکتگ انت و منی مروچی لیٹے آہگ ء سبب ہم ہمے بوتگ کہ دزگٹی بوتگاں۔ بلے ما بزاناں کہ مئے ورناہ گونگیں، ورناہ چاگردے آ گیشتر گوں دستی گوانکو ء آہانی راستی ء سرپد نیاں۔ بلے ما بچاریں کہ دستی گوانکو بزاں موبائل فون ء فائدہ یا شری ہچ کسا چی اندیم و چیر نہ انت۔ و نا کہ چہ آئی ء تاوان و ہرابیاں، چہ کہ آئی ء تاوان و ہرابیاں چہ کسے انکاری انت۔ ورناہانی یک مزنیں کساسے ما بچاراں کہ روچ بہ بیت تا شپ بہ بیت نشتگ انت، آ چچو وہد ء گپ کننت و وتی وہد ء ہوں زوال کننت۔ و روچ ء گیشتر واب انت، شپا ہم آگاہ انت، یا کہ شپ و روچ ء آگاہ انت، آہانی واب ہم چہ چماں چہ شتا، آہاں ہچ چیزے سما ہم نیست انت کہ روچ شپ مئے چون گوزگا انت۔ مرچاں دستی گوانکوانی سرا گیشتر ورنا انٹرنیٹ کارمرز کناں، بزاں ٹٹ و دامگاں گوں دزگٹاں۔ چوکہ ما بچاراں، اودا واٹس ایپ ایں، ٹویٹر ایں، اسکائپ ایں، فیس بک ایں، و دگہ بازیں در ہم ہست انت کہ گیشتر ورنا وتی وہداں گوازین انت۔ اگاں یک دیوانے ء تہا ورنا نشتگ انت، گڑا گیشتر آہاں سد پر نیست انت کہ دیوان ء چے ہبر یا چے حال انت۔ نوں آ بس نشتگ و واٹس اپ ء گیشتر دلگوش انت۔ و پدا دگہ گپے ایش انت کہ اے سوشل نیٹورکانی سرا ورنا گیشتر غیر اخلاقی و بدیں عکس و ویڈیو ہم شنگ کن انت و گیشتر ورناہاں گروپ ہم جوڑ کتگ انت و عکس و ویڈیو ہم شنگ کن انت کہ گیشتر غیر اخلاقی و غیر اسلامی بنتیں و غیر رسمی ہم بنتیں، غیر چاگردی ہم بنتیں۔ لہتے ورناہاں لبزانک و زبان ء نام ء سرا گروپ ہم جوڑ کتگ و ہڈ کتگ و نشتگاں۔ کزا یک لبزانک و زبان ء بارہ ء گپ کن انت و گیشتر نشتگ و وتی زانتکار و زبان پہازانی نزوریاں شوہاز کن انت و آہانا ایراد گر انت۔ اگاں کسے گوما دژمنی، مارا دژمنی کہ ہستیں، گڑا ما ننداں وتی زہراں ہم ہمے واٹس ایپ ء توکا، ہمے موبائل ء توکا، در وسیلہ انٹرنیٹ ء گا درشان کنیں و وڑ وڑیں بہتام ہم جنیں۔ و دومی نیمگا اگاں ما بچاراں کہ دگہ یک ٹولی یے ہستیں کہ نشتگ و اسلام و عالم دینانی پشتا کپتگ انت و روچے یک پندلے ساز انت و بلوچ راج مستریں، بلوچ راج مستریں دوزواہ وتارا آ لیک انت۔ اے ٹولی ء تہا لہتیں نزانتکاریں بلوچ، بلوچی ہما زبان و شاعر انت و لہتیں ازمکار و وتارا ازمکار لیک انت و لہتیں وتارا مزنیں فلاسفر و فلسفی و شہزانت گوش انت۔ بلے ایشانی کار شپ تاں روچ اسلام و بلوچ عالم دینانی ڈوبارگ انت۔ اے ٹولیانی تہا گیشتر ہما کس انت کہ چہ بلوچستان ء تتکگ انت و ڈنی ملکاں نشتگ انت و اودا بے روزگار انت یا کہ پہ زر و کلدارے کمائینگا شتگ انت، بلے ایشانی دپ کہ مدام وتا راج دوست و زبان پہاز لیک انت و گیشترینانی جاور ہمیش انت کہ نشتگ انت و نشہی چیزاں گوں آماچ انت و یک رندے چہ ہمیشاں ما گندیں کہ یک واجہے ء جست کت کہ تو وتارا مزنیں زبان پہاز و راج دوستے کنے، بلے تئی جند ء کرد ہراب انت، جند ء کرد ہیش انت، داں روچے تو اے نشہ ء مکنے و اے سلگت و سلکاری ء مکنے یا تو سلگت و ناسلنگا نہ بئے، گڑا منی ہیالاں ترا چی نہ بیت۔ گڑا آ مردم انچیں پسہ دیانت و گوشنت کہ ترا چی کار انت؟ ترا ہچ کار نیست انت۔ من بزانی منی جند ء زراں، ما ہرچی کناں بلے کناں، منی جند ء موبائل انت، منی جند ء وہد انت، اے منی جند ء زندگی انت۔ او اے ما گندیں کہ مئے اے چاگرد ء بلوچانی کار و کسب اے رنگا انت۔ و دومی نیمگا ما بچاراں کہ ما و شما نوں نشتگیں ریڈیو ء گوں ہمگرنچیں و کجا حدا تک ریڈیو مارا نپ و پائدگ دنتیں یا کجام حدا تک دستی گوانکو ء انٹرنیٹ مارا نپ و پائدگ دنتیں۔ اے نہ انت کہ ما بگوشاں کہ سرجمی ء ہراب انت، بلکنا ایشانی توکا شاز ناز یک خرابی ہم ہست انت و ایشانی توکا ردی ہم ہست انت و ہما ردیاناں، ہما نزوریاناں ما چون گر و دار کت کنیں داں کہ ما وت وتارا نہ سمجھیں، وتی جندارا پوہ سرپد نہ بیں۔ اے نہ ما گندیں مرے دور و باریگاں اسٹیکرے، اسٹیکر ہم ہما غیر اخلاقی انت کہ یک مردمے ناچ کنگا ایں، یک مردمے دگہ وڑیں حرکتے کنگا ایں، یک مردمے پلانا کنگا ایں، او لہتیں پلاں کہ جوڑ بوتگاں۔ بلے اے سوت و گانا و صحبت و یک جنکی ناچے، یک پیریں مردمے ناچاں، یک پیریں کماشے غیر اخلاقی عملے کنگا ایں، ما ایشاں چہ مزہ زوریں، ما ایشاں چہ وتی وہدے گوازینگے۔ صحب سرا ما پاد کائیں، اگاں مان تو وانندہ ایں، مان تو قرآن نہ وانیں، مان تو قرآن نہ وانیں، بلے مان تو چے کنیں؟ موبائل ء وانیں، مان تو موبائل ء چاریں، مان تو موبائل ء وتی ہما سنگت سرپد بیں۔ اے یک بلاہیں ردی یے، اے یک بلاہیں علتے۔ ایشی ء را منا ترا گرودار کنگ لوٹی۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شمئے ٹیلیفون ہم ہوار گیجگ باں، ہوار کنگ باں، بلے مروچی چو کہ منی دیما ایر انت یک رم لچہ میجر مجید ء۔ آئی ء را ہم دیوان ء براہ جوڑ کنیں، پدا کائیں شمئے ٹیلیفون ء ہوار گیجیں، ہمے ہوار کنیں، ہوار کنگ ء جہد ء کنیں، بلے بندات ء ما وانیں اے رم لچہ۔ تاج محل، رم لچہ، میجر مجید۔ تاج محل مہر و دوستی ء تاج انت۔ ماہ ممتاز ء کچلیں یات انت۔ کرگزاں سیل و ماہلاں نیاد انت۔ چاریں آتراپاں روژن تالان انت۔ کوش گوشے باگیں جنت ء گوات انت۔ ہر چہار وہد و موسم ء سارت انت۔ نود شنزان انت، مسک درنزان انت، ندارگ دلکش انت مہر ء ماڑی ء۔ ہشت گوشے مہر ء وزبت ء وان انت، زیمر دل بریں درد درشان انت۔ تاسے کہ لڈیت مازرا سوریں، ترانگ و تہتال ماہل ء جوریں، چیدگ و آماچ داستان مہر ء۔ دہلی ء شان و آگرہ شہر ء، گواز بکنت مردے مہر ء دریا ء۔ لنجیں آزمان ء بجنت تہت ء، شاہجان و ممتاز ء نبارت باج ء، باز چشیں عاشق گوستگ منی راج ء۔ چماں اندیم انت و دلاں زندگ، سیمک و نتاہ ء تہکشیں ترانگ، عمر و ماہو ء قبر نہ بنت زانگ۔ ماں گلی ء و ادیرہ ء ڈن ء، بلیدہ ء دلبند ء سرا واب انت، کیچ ء لال بی بی تنگویں سنجر، دین ء ارجان و ندر دودانی، داتگش مہر ء ہون قربانی۔ ہانی و شیہ ء مہر کشیں قصہ، کیا ء ماہگونک سدو ماہیں، باہو داں بیلا یک شپے راہیں، سسی و پنو میری ء براہ انت۔ بمبور ء ڈن ء قبرش بیگواہ انت، شاہد انت میری ءِ کلات مہر ءِ دپتراں مانیت مہر وتی رنگ ءَ، مہر مدام ہست ءُ مہر نہ بیت بیگواہ۔ کینگ ءُ کست ءَ بال کنت ارواہ، مہر ہاوند ءِ پلیں سوگات انت، مہر برات انت ءُ مکہیں مات انت، مہر حج انت ءُ مہر عرفات انت، مہر گل ءِ اندام ڈیل ءُ بالاد انت، مہر زمین انت ءُ مہر وطن مات انت، مہر گوہارانی لج ءِ شون دات انت، مہر منی ڈیھ ءِ سرمگیں ہاک انت، مہر منی ڈیھ ءِ سرمگیں ہاک انت۔ میجر مجید۔ ٹیلیفونانی نیمگا، شمئے گوانکوانی نیمگا کہ کے بنداتا مارا کال کنت ءُ مئے گوما ہمراہداری کنت۔ مئے گوما جوڑگ ءِ ہاترا شما 0852414370 ءِ سرا گوما نزیکی کت کنے۔ جی، السلام علیکم۔ آصف، تئی آواز ہچ نہ آہگا ایں۔ ما چون بکنی سر؟ سکا گپ بجاں۔ موبائل ہمے دپ ءِ نزیک ءَ بیار۔ من دپ ءِ توکا کتا، للے کے سرا کتا۔ بچا نہ جائے تی آؤ۔ بگوش، ما گندیں، تو مارا بگوش کہ تو واٹس اپ گروپاں گوں گون ئے، وتی واٹس اپ گروپاں چون گندے، چنچو گروپ ءَ تو گون ئے گوں، ءُ چنچو گروپ ءَ تو ایڈمن ئے، ءُ تئی ذمہ واری چیاں؟ جی سر، ما اے وڑیں شوق نہ داریں، منی موبائل یک بٹن والا موبائل ہے، من گوں واٹس اپ ءُ مٹس اپ ءُ اے وڑیں چیزاں ہچ شوق نہ داشت۔ گڑا تو دور بے حال کتا۔ ہمیشی نا، منی یہ سنگت ریڈو ہیں، ریڈو ہر جگہ کہ من رہے، ریڈو منی ہمراہ ہیں سر۔ جی، جی، بلے بلوچ ءَ گوشتگ کہ ہر چیزے کہ کیت ما آئی ءِ تام ءَ و چشاں، ما آئی ءَ را استعمال و کناں، بلے تو چرے چنچے دور۔ اللہ شوق بٹن یہ گوں۔ بٹن یہ گوں۔ شر ایں۔ بلے آ انگت ءَ نزیک تریں آسراتی یے، آ دوریاں دور کن و مردماں را نزیک کن، انٹریکشن ہم بوت کت کن۔ اگاں تو یک چیزے چناہے، یک لولکے یا دگہ چیزے تو پیش دارگ بلوٹے، انوں ما دیستگا یک چرتے اشاں پوٹو کشتا، ہمے واٹس اپاں کہ اے من نزاناں چل مردے و چرتکے و پلانہے و اے مردماں را وارت و کشی سیلاب ءَ چہ رند اتکا۔ اے ڈولیں ہم وتگڑیں گپ ہم بنتیں سوشل میڈیا ءِ توکا، بزاں گونڈیں گپ ءَ را مزن کننتیں۔ تو چون گندے گڑا اے انٹرنیٹ ءِ آسراتیاں، اے واٹس اپ گروپاں، اے فیس بک ءَ و اے دگہ چیزاناں چون گندے؟ جی سر، من گندگاں مئے ملک ءَ مئے نیٹ اتکا ڈاؤن۔ او من یک و دو لوگ ءَ شتگوں، اے بچک نیٹ ءَ بوتگاں، ہمے واٹس اپ ءَ بوتگاں، من سلام داتہ، اشاں منی سلام ءِ جواب نہ داتہ، من وانچو شرمندہ بوتگوں۔ جی، جی، آ تئیگی نہ بوتگاں، وتیگاں دلگوش بوتگاں۔ آ وتیگاں بوتگاں، پدا من نشتہ ہمے شگان جتہ، من گوشتہ، اے چونیں کارے بو نیٹ ءَ او۔ انگہ مئے ریڈیو زندہ باد۔ انگہ مئے ریڈیو زندہ باد۔ سلام ایدی ءَ سلام علیک بیتیں۔ لک منت وار آصف آہگ ءَ گوما جوڑگ ءَ، وتی شہد و شکلیں گپ و گالواراں گوں آہگ ءَ و سرپدی دیگ ءَ۔ او گڑا پدا ہمدا یکے ءَ دپا چست کت کہ تو انو مھلوک شتہ آسمان ءِ سر انت، تو ہما کوہنیں خیالات ءِ مردم ئے، کوہنیں مردم یے ترا کلنڈکے ریڈیو ءِ گون، تو انگہ وتی ریڈیو ءِ تعریف ءَ، من گوں بس کنیں، وتی کنیں۔ منی ریڈیو ءَ مڑو باریں، شما وتی کار ءَ بکن، ما وتی کار ءَ بکنیں۔ بالکل، بالکل۔ ہر کسی وتی یک شوقے، وتی یک نزیکی سیادی۔ لک منت وار آصف آہگ ءَ گوما جوڑگ ءَ، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشگ ءَ۔ آصف مراد چہ پیدارک ءَ گوما ہمگرنچ ات تو باز وشیں گپے جت۔ دگہ یک ٹیلیفونے آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ ہلو۔ جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے ڈاکٹر، برابر ئے؟ تو چون ئے، ڈاڈ بوتگ ئے، شر جوڑ بوتگ ئے؟ عبدالصمد ملانٹی۔ الحمدللہ۔ جی، جی، ما متوفا گار کے۔ چیا؟ چی بوتا؟ ہاں؟ ہاں، ہاں۔ انا، انا، ما ترا گوشت کنے، تو مئے دیوان ءِ براہ ئے، او تئی حق ءَ منا گپتا بلکنا۔ دو روچ ءَ بجلی شتگ ءَ مرچی بارے چونو کنا۔ جی، جی۔ تو بگوش کہ تو انٹرنیٹ و ہمے مرچاں، یا چمے موبائلاں کہ بلاہیں زانٹیں ٹیلگ انت، او ایشانی توکا بلاہیں بلاہیں چیزاں کاہاں، اے وڑیں چیز استعمال کنے، واٹس اپ، فیس بک، اے وڑیں؟ نہ واجہ، من نہ وٹسپی مردمے آں، نہ من وٹسپ استعمال کناں۔ بلے من چو گنداں ہمے کسان پارٹی ما گندگا کہ ہما وٹسپ ءَ چلائینگا تو آہانی کرا مردم ءِ قدر قیمت نیست۔ یعنی وٹسپ ءَ تو آئی ءِ قدر قیمت سک بازیں۔ آہانی کرا انسان قدر قیمت ہچی نہ انت، بلے وٹسپ ءَ بازیں۔ ما اے چیز ءَ نہ لوٹاں کہ انسان ءِ قدر قیمت گار بی اور وٹسپ ءَ ظاہر بی۔ جی، کم شرپی ہے نا، اے مردمانا کم شرپ کنگ بی۔ یکے اگاں چار لبز زان، چار گپ زان، آ وتارا بلاہیں زانتکارے لیکی، او اے گوشی من دیوان ءِ ایڈمن آں، من بلاہیں کار کناں، او من کہ استیں، من اے توار دوست نہ بوتا، من ایشی ءَ ریموو کناں، من ایشی ءَ را ہکل کناں، وت سرا وت توکل کنے۔ بلے خیر، مئے مائنڈ انچو جوڑ بوتا۔ صحیح گوشے، لک منت وار آہگے گوما جوڑگے، او تئی گوں دل ءِ جہلانکاں منت۔ فرمائش ءَ؟ تئی فرمائش ءَ پورا ما کننے، جہد کنے، جہد کنے۔ بلے بدے۔ اچھا، سلام، اول ہمشی ترا گوں تئی کارندہاں، دوستاں سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ اور رحیم امراض سلام برسی، اور انور یوسف سلام برسی، یہ جاپانی سلام برسی، مہاگش قومی سلام برسی، اور تقی ماما خوشیات سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام۔ اور منی برات عبدالصمد رودبری سلام برسی۔ جی۔ اور دعائیں کل راج سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام، آہگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکاں منت واریں کہ مئے گوما ہمراہداری کنگا ات انوگے دمانا عبدالصمد ملانٹی۔ دگہ یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چہ جڑتگے گوما؟ بس، شاکر نثار چہ بولتا۔ آہا ہا، شاکر نثار، چون ئے تو، جوڑ وش بوتگے؟ اللہ احسان الحمدللہ۔ جی، تو مرچی ما گپ جنگا ایں ورناہ و دستی گوانکو ءِ بارہ ءَ کہ مئے ورناہ انچو اے دستی گوانکواں وتی نیمگا چکتا کہ آئی ءَ گوں دنیائی کاراں کار نے، مات ءِ، پت ءِ، برات ءِ، گوار ءِ، دین ءِ یا چاگردی ردا، یا چاگردی گہبودی ءِ ردا کہ کار بنتیں، ما بالکل آئی ءَ چہ فراموش ایں۔ اولی سرا موبائل دستا ایں، تو پرسی ءِ سرا ئے یا جنازہ ءِ سرا ئے، میت ایریں، بلے آئی ءَ تو موبائل گون ایں، ادا گپ جنگا ایں۔ ایشی تو چون گندے؟ سک انچو کہ ایشرا ما انچیں نشہ ءِ سمجھتاں، انچو کہ سنگتا پیسرا گپتا۔ اے انچیں نشہ ءِ کہ ایشی توکا ما انچو دلگوشاں کہ ما نا کہ سد سمائے، نا ورگے است، نا کہ چاگرد سد سمائے است، صرف ما ہمیشی توکا بس سرا نشہ کرتا۔ بالکل، بالکل۔ ایشی ءَ را تو یعنی ہرابیں رنگے گندگ ءَ تو چہ اے تاوان بار کنگ ءَ ئے۔ مئے چاگرد ءَ را، مئے چاگردی ہما دیمروی کارانی دیما یک اڑانگے۔ بہرحال شریں مردم شریں وڑے کارمرز کناں، تو منی وڑیں یا کہ ہر کس وتی ہما چی اندازہ ہما وڑا کارمرز کناں، شریں مردم و شریں چیزے توکا نا۔ جی، جی، بالکل صحیح گوشگ ءَ۔ بہرحال انچیں چیزے، انچیں آسودگی، یک آسراتی، یک زندمان، یک دومی نام، زند یک دومی نام۔ بالکل، بالکل صحیح گوشگ ءَ۔ لک منتوار شاکر نثار آہگے گوما جوڑگ ءَ۔ تقریباً بلیدہ ءِ موسم ہم بدل بوتا، محکمہ موسمیات ءِ گوشگ ءِ ردا کہ گرمی یک لہرے گونڈینے است گوستگیں ہپتگ ءَ، آ مروچی ءَ چہ ہلاس بوان ءَ۔ نوں منی ہیال ءَ اودے شپ ہم وش بوتگاں۔ جی، ادا گروک و گرند و جمر انت مرچی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا شپاں چون انت؟ شیر چاپیں کمبل دراہاں اناں؟ انچو ڈنے کتگا شیر چاپیں کمبل مرچی انت، ماشاءاللہ، آسودگی گوں ما وپتگاں۔ جی، جی، لک منتوار۔ آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکی ءَ منتوار ایں کہ تو اتکے دیوان ءَ بہر زرت، تئی لک منتوار۔ تئی لک منت، تئی دیوان ءِ دارگ و تئی مراگش ءِ کنگ ءِ وشیں اندازے، بہرحال تئی انداز منا سک باز دوست بیت تو۔ منا تئی انداز دوست بی۔ گڑا بیا من تو مٹ کنیں۔ تو وتی انداز منا بدے، من وتیگا ترا دیاں۔ بہرحال کہ من تو تقریباً یکیں منزل و یکیں دیمیں مردم، بلے من ترا گندگ لوٹیں الم انشاءاللہ۔ انشاءاللہ۔ زندگ بیں، ضرور گندگ بیں۔ دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ شاکر نثار آہگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مئے نمبر ایشاں۔ نمبر ءَ مئے گوں دلگوش بکن ئے۔ مئے نمبر انت 08524143770۔ اے نمبر انت باز ارزان۔ شما ادا مارا ٹیلیفون کت کن ئے، شما ٹیلیفون ہمدا چہ ہوار گیجگ بنت، ہوار کنگ بنت۔ جی، کئے چہ کجا چہ گوما جڑتگ ئے؟ سلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی واجہ کئے چہ کجا چہ؟ واجہ محمد بخش قومی ءَ چہ گومازگا۔ او ہو، محمد بخش قومی چہ گومازگا۔ محمد بخش قومی یک نمبرے منا پیداکیں، 100، اے منا موبائل سرا ٹیلیفون کنگا ایں۔ تو چے شما آئی را اجازت بدیں، بلے ہمدا چی کہتے ہیں، اگاں نا، ما پی ٹی سی ایل بند بکنیں، نو ادا بیائیں۔ واجہ تو رندا بلے پی ٹی سی ایل ہمدا دست نہ۔ ما گوشگا دم برتا، من چون بکنیں؟ منا نیلان ایک بسر۔ ہاں۔ خیر، ما مرچی گپ جنگا ایں، چی گوشاں، ٹٹ و دامگانی سرا، کہ انٹرنیٹ سرا، یک آسراتی کہ مرے دور باریگاں، ہستیں دورا، اے چیز دیما اتکا و فاصلاتی نظام آنا، ہما دوری آنا نزدیک کتا و مردم آرا ہنچو ہمگرنچ و ہنچو جوڑینتا، دانکہ مردم یکے دومی گوما شریں رنگی ءَ بجڑی، شریں وڑی ءَ بجڑی۔ بلے اے مردم، اے منا نیلگا ایں نمبر ما گوشاں، منا ستائینگا ایں یا کہ چے کنگا ایں۔ تو اے چیزا چون گندے؟ اے واٹس اپ، فیس بک، انسٹاگرام یا دومی سہمی؟ واجہ ما چشیں واٹس اپ مٹس اپ نچاراں، منا یک موبائلے گونے، بس ما ہمے یکیں موبائل ءَ استعمال کناں، ہما جاگہ منا ضرور بدے، ہما جاگہ استعمال کناں۔ جی، جی۔ ہاں، من نہ جناں ہر وقت موبائل کا ٹیلیفون، منا یہ شوق بالکل نیست ایں۔ تو کہ دلانی چار۔ موبائل ہمے مئے واسطہ باز شر ایں، پیسرا پی ٹی سی ایل بیتا، ما شتگیں چارتگیں یکی لوگا فلانی ٹیلیفون جا بدے، ما دی براتیا ٹیلیفون کنیں ڈنا۔ یا ڈنا نے مردمے ٹیلیفون ہستیں، ہنی ہر کسا گونے ما یعنی باز شریں یعنی، لیکن اشیا ما چی شریں طرفا یعنی استعمال بکنیں۔ شریں نیمگا آئی ءَ کارمرز بکنیں اور شر کار بگریں و ہرابی نیمگا ما وتارا بپہریزیں، وتی چاگرد ءَ بپہریزیں و ایشانی استعمال کنگا، ایشانی کارمرز کنگا، مردم چم ہم شتگاں، مردم واب ہم شتا، مردم جسم توکا نزوری ہم ہتکا، مردم ہوش و سار توکا ہم ہتکا۔ یک سنگتے گوشی، ما روگا بوتگاں، وتی چک ءِ سر ما ٹاپ کتا، منا بزاں جنینا گوشتا کہ چکا بر گوں نا اودا، تئی حجام ءِ کرا۔ گڑا ما برتاں، ما حجام ءَ را گوشتا کہ منی کار باز انت، تو تاں کرا ایشی سرا ٹاپ کن، ما بازار ءَ لگاں کاہاں۔ مردیں کہ شتگاں بازار ءَ وتی کار گشادی کتگاں، 3 بجے ٹیما ما چارتا کہ مرچی گپڑے سامان منا جنینا گوشتا بیار و چکے ہم منا داتا۔ ما و آ ٹیما چکا چی بوتگوں بے حال۔ ما شتگاں لوگ ءَ، گاڑی ءَ را ما ایر کتا، بند نہ کتا، ما آواز داتا جنین ءَ را چو اکڑے گوں منا، چو ترندی ءَ کہ جنین، بیا اے ساماناں کش، ماہیگاں ہوں کش، پریجا بکن ہراب مباں، گوشتاں ہم کش، پریجا کن ہراب مباں، کہ او جلدی سوارگ ءَ بیار کہ ما گوشنگاں۔ گڑا منا جنین ءَ چو دگہ ڈولے ءَ چارتا، گوشتی کہ گڑا منی چک، ما ہمدا پدا دل پڑ بوتوں، او ہو، چک حجام ءِ کرا انت۔ تچکا من شتو گوں ہمدا چہ حجام ءِ کرا، چک بزگ انچو گوشنگیں گوں حجام ءَ نشتہ نان و پکوڑا ورگ ءَ۔ ہلو۔ جی، جی، آواز پیداک انت تئی۔ پیداک آواز وجہ تئی اشکنگا ایں۔ جی، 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 جی۔ لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشگ ءِ، وتی شہدیں گپانی درشان کنگ ءِ ریڈیو تربت ءَ۔ منی واجہ یا لہتے یک سوتے، نی سوتا، خالد سویلا من طرفا باز باز سلام کنا۔ جی، جی، خالد گوشی وعلیکم السلام۔ کجام سوتیں؟ اے سوتے منی سلیم امین ءِ شاعر، وشیں لفظ، وشیں تام، یا مہر ءِ نام۔ وشیں منزل، وشیں تام، بیا تئی مہر ءِ نام۔ منزل، وشیں لفظ، وشیں لفظ، وشیں لفظ۔ من نزانگاں، پٹ و پولے کناں، تئی آواز ہم گٹ و مگٹیں۔ تو کہ دلانی چاڑیں ہیالے کپودرے۔ تو کہ دلانی چاڑیں ہیالے کپودرے، منزل چیا دو گام نہ بیت تئی مساپرے۔ تئی نام ءِ چاریں حرفاں و منی زندگی ءِ نور، یاتانی ماہکان ءِ تہاریں شپاں زرے۔ تو نودی ساہگے ءَ وتی زلپ رستگ انت، تئی مہلباں پہ ناز زریت کوش کلبرے۔ بل دریکگاں کہ پاد مہیت واب کپتگیں۔ دل سینگا مرے تو دمانے بہن سرے۔ دل سینگا مرے تو دمانے بہن سرے۔ تئی عشق ءِ گم گشے چو ہدا ءِ عبادتا۔ گوں تنی ئیں دلے ءَ سرا سجدہ ءَ برے۔ ما ستک ءَ دل ہدوک وتی آس ءِ لذت ءَ۔ ما ستک ءَ دل ہدوک وتی آس ءِ لذت ءَ۔ دوزاہ نصیبیں مارا بہشت ءَ کجا برے۔ ما داد رہسرے ءَ وتی بار بوتکگ انت۔ ما داد رہسرے ءَ وتی بار بوتکگ انت۔ حالاں بدے تو باریں کجام منزل ءَ سرے۔ تو کہ دلانی چاڑیں ہیالے کپودرے۔ جی، مڑاداریں گوشداروکاں، شما گوں ما جوڑت کت کنے۔ یک دمانے چہ رندے سوتا چہ پد ما پدا کائیں گوں شما جوڑیں۔ ہمے ٹیلیفون نمبراں 0852414370 سرا۔ من کہ چارتا ہمے پربنداں ما پٹ و پول کنیں، شمئے گوشانی ندر کنیں۔ تنا وہدے تک ٹیلیفونی ہوار گیجیں۔ بلے خالدار تو داتگا سلام، گومازیگ ءِ واجہ قومی، بلے پدا خالد کسے ہمائی پٹ و پول کنگا پمیشکا پربندم، بلکنا نبو، شارٹ لسٹ نبو، شما گوشانی ندر نبو، ٹیلیفون ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من ندا گل چہ کڑنج۔ جی، جی، بانکیں سنگینیں گوہر ندا گل، وش اتکے دیوان ءِ توکا۔ چون گندے واٹس اپ ءَ ترا گروپ ہستیں اناں؟ واٹس اپ کنے اناں؟ جی سر، تو باز وشی سر، سر منا واٹس اپ نیست، من واٹس اپ نہ کناں۔ ترا واٹس اپ نیست۔ مجیب نادل تو ہم پلے پشت اتکگے، منا معاف کن، منا پہل کن، ہما نمبر ءَ بجن جگر۔ نمبر ءَ نزانے، ترا گوشیں، ہاں، شاباش، ارے چکے مجیب نادل۔ ترا واٹس اپ گروپ نیست ایں؟ ہاں، ترا جی، جی، لک منت وار، باز جوانیں گپ اتاں۔ ندا گل، ندا گل، بلے دائما تو ٹیلیفون کنے، تئی ٹیلیفون ءِ توکا پدا ریڈیو ءِ آواز کیتیں، چو آواز سمجھگا نہ بیتیں۔ جی، دگہ یک ٹیلیفونی ہوار گیجیں۔ کئے جوڑتگے گوں ما؟ سر، ما عبدالباقی جوڑتگا ریڈیو تربتا۔ جی، عبدالباقی، تو کجام کجام گاڑی چلائینتگاں وتی زندگی ءَ؟ جی سر، ما سر کرولا گاڑی چلائینتا، فوری چلائینتا۔ بلے۔ سر، ما ہمے کہ گاڑی کہ گونڈیں گونڈیں نا، ہمے چلائینتگا سر، مزنیں گاڑی چلائینگ نہ زاناں، بس سفر ما سر جتا مزنیں گاڑیاں سر ہم وتی مزن۔ بوتا، بلے ما نہ چلائینتا سر۔ جی، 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 جی۔ تو مارا اے گپ ءَ بگوش کہ ما واٹس اپ ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں، تو چنچو واٹس اپ گروپ ءَ کہ ہستیں ایڈمن ئے و چنچو واٹس اپ گروپاں گوں ہور ئے و واٹس اپ گروپ و اے انٹرنیٹ و اے دستی گوانکو ءَ را تو کجا رنگ ءَ گندے، آئی ءِ نپ و پائدگ و نقصان ءَ ہم مارا گوشت کنے؟ باز وش سر، باز وش سر، سر شریں تو سرحال ءَ کو سر، چونائی گپ ءَ منی جند و آخر من کرا آسراتی اللہ ءِ شکر ایں، من کرا آسراتی 24 گھنٹہ چالو ایں۔ جی۔ بلے ساجد جان، ما صرف اور صرف مغرب نماز ءَ بعد صرف 1 گھنٹہ یا 1:45 منٹ ءَ ما استعمال کناں۔ ہما وتی سنگت دوستانی سرا واٹس اپ کناں، گپے جناں، بقایا منی موبائل ءِ جند ہم ایر ایں، ہمے بٹن یوکی موبائل ایں کہ نوکیا ءِ بٹن والے، ہمیشی ءَ ریڈیو ہم چلاں، اے منی 24 گھنٹہ کسوا ایں۔ جی۔ بلے آ ہمے ایر ایں، منی کہ انٹرنیٹ 24 گھنٹہ، مطلب پی ٹی سی ایل ءَ چالو ایں، ہرچی مطلب تربت ءَ نہ بوتا، مئے کرا بوتا، ہنو خیر آخر تربت ءَ ہستیں، بلے پی ٹی سی ایل منی کرا چالو ایں۔ اچھا، تربت ءَ نہ بوتا تی، نہ، نہ، اے گپا را گیش ایشی اے گپ ءَ گیش و گیوار کنیں کہ تربت ءَ نہ بوتا تئی کرا چون بوتا؟ اے چون؟ سر، تربت سر پی ٹی سی ایل بوتا، قضا یک مردمے کرا، ہاں۔ تربت سر، ما، مطلب، سندھ سر، ہاں، مقصد ایشی عام نہ بوتا، خاصیں مردمانی کرا بوتا، تئی کرا بوتا، تو ہما خاصیں مردماں گوشا ہوار ئے۔ جی سر، بلے ما سر، بلے آ وڑا استعمال نہ کتا، پرچہ کہ سر، اے چیزے ما کم بس خلافاں، چونی ہما خلافاں، ما یا ریڈیو تربت ءَ را شائع کناں مرچی۔ بلے۔ سر، ما ایشی کہ ما اے چیز انچو گوشاں کہ ندیدم، ندیدم، بدیدم، گڑا گڑیدم۔ مئے کرا اے وڑیں آسراتی نہ بوتا کہ ما سر اے وڑیں آسراتی دستا ما گوڑتگ ایں نا۔ تو ایشی ءَ را چیزے مردم سر ہستے کدی سر، جی۔ آئی ءَ را غلط استعمال کن، غلط یوز کن، اور سر وڑ وڑیں کدام کس ءَ مئے جنازہانی فوٹواں، کدام کس ءَ سر یکے ایکسیڈنٹ بی، آئی ءَ را علاج واسطہ کہ ساجی ءِ تصویر ءَ کشی، یک جاگے سر مردمے جاگے ءَ دگہ وڑیں کار کنگ ءَ۔ سر، اے وڑیں چیز منا نہ لگی۔ اور سر، دومی گپ اش انت کہ باز مردم محکمہ شگان جاں، تژن جاں، اے وڑیں چیز سر من نہ لگی، ہمے واسطہ کدی جاں من دلپروشاں، اے وڑیں چیزاں چہ من صرف نیم گھنٹہ، 45 منٹ وتی من ڈائری کے توکا لکھتا کہ ما اے چیزا استعمال کناں، بقایا سر ما استعمال نہ کناں۔ ماشاءاللہ۔ پتہ من چوک نصیب اللہ ٹوکی کے استعمال کن سر، من بلے اے وڑیں چیزا کم باز استعمال نہ کناں۔ پرچا؟ انچو کہ دپے پچ کنے سر، وڑ وڑیں چیز کہ منا چیز باز، باز سر مال من باز سستگاں، باز اونیناں۔ بالکل۔ کل سر من نہ لگی، پتہ چی واسطہ کہ وڑ وڑیں چیز کاہاں، باید مردم اے وڑیں چیزاں سر پہریز بکاں۔ بالکل۔ ہما چیزا بچاری کہ آئی ءَ را فائدہ ایں، وانگ ءِ پڑ بہ بی یا ہیلتھ ءِ پڑ بہ بی یا کہ علاج ءِ پڑ بہ بی، تو ہما چیزا بچار، پدا وتی کارا شر کن، پدا چیزا اے کن۔ اے سر ناو نگنے نہ کہ 24 گھنٹہ مئے دستا ایں۔ تو یک لوگے ءَ برو، سلامے بدے، شش کس مردماں، کسے مردمانی سر چالے تو سلام ءَ سر علیک نہ کناں۔ جی، جی۔ اے گپ اش کہ ندیدم، ندیدم اور بدیدم، گڑیدم۔ خدا گنجے کو کبھی ناخن نہ دے۔ ما دگہ چیزے ہم چارگ ءَ اتیں۔ لک منت وار آہگ ءِ وتی قیمتی وہدانی، قیمتی گپانی درشان کنگ ءِ، وتی قیمتی وہدا چی وہد دیگ ءِ۔ جی، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، ما ٹریکے نیمگا رویں کہ پد چو شما ہم بیزار بے کہ تہنا ایوکا ٹیلیفون ما ہوار بکنیں۔ شو ٹیلیفون ہوار کنیں، جہد کنیں، انشاءاللہ ہوار بنتیں۔ یک روچے ما ٹیلیفون گریں، دومی روچے شمئے میسجاں وانیں، جہد ہمیش ایں۔ چے گوشے شما؟ دانکہ میسج ہم پشت مکپاں۔ نامان اش گریں کہ کیا کیا میسج کتا، بلے میسجاں دومی روچا، نیکسٹ روچا پیسرا وانینش۔ ٹھیک ہے؟ امید ہے کہ شما پوہ سرپد بوتے۔ بچا رشوت یک انچیں چیزے، حرابیں چیزے۔ ما گندگا ہاں کہ اے کجام وڑا ختم بی۔ ما گوستگیں روچا یک واٹس ایپ یک تامری ٹکرے کہ ما چارگا اتاں، گڑا ہمے کہ اسکول پرنسپل ہیں، اسکول پرنسپل ہمے چیزا جوڑگا بیت تو سوچ کنگا بیت کہ من چون بکناں کہ منا زرے برسی، اضافی زرے برسی، گیشیں زرے برسی، رشوتے برسی۔ گڑا اے مردکار چون کاں، اے کہ استیں، وتی ہما، اے موبائل ء دومی نیمگ ء دگہ موبائلے آنے، پمیشکا من اشی ء را کنگا ہم بند، مارا ادا نیلاں، اودا ہم نیلاں، پمیشکا من وتی نمبراناں کتا درساناں بند، او پی ٹی سی ایل و پچیں، بلے انو شمے ٹیلیفون ہوار نہ باں، وت انو سیاہ دل مکنے، مارا ہوں سیاہ دل مکنے، گپا گوش بدارے۔ خیر، خالد چون بی گڑا اے بزاں پرنسپل روتیں، ہما فوٹوگرافرے کارے، گوشی تو چون تو گرے فوٹو ء؟ گوشی دو دانا فوٹو ء 50 کلدار من گریں۔ 50 کلدار۔ گڑا اے کہتیں وتی ٹیچر ء را گوشی، کلاس ٹیچر ء را کہ گونڈوانا بگوش باندا 100 100 کلدار بیارے گوں، شمے آئیڈینٹیٹی کارڈ جوڑ بی، بزاں شمے شناخت کارڈ جوڑ بی، اسٹوڈنٹ کارڈ جوڑ بی۔ گڑا ٹیچر رو گونڈوانا گوشی، باندا لوگا روے 150 کلدار بیارے گوں کہ شمے کارڈ جوڑ بیت۔ گونڈو کہ روت لوگا ماتا را گوشی کہ مارا ٹیچر ء گوشتا 200 کلدار بیارے گوں کہ شمے اسٹوڈنٹ کارڈ جوڑ بی۔ نوں مات چونکاں پتارا گوشی بزگین ء را کہ 300 کلدار اسکول ء لوٹگا ہاں گونڈو ء ٹپولی پت، بلے آئی ء کارڈ جوڑ بی، پت بزگ دنتے۔ مجبوریں۔ 25 ء فوٹو، فوٹوگرافر کہ اسکول ء 50 کلدار ء، پرنسپل آئی ء را 100 کلدار ء، ٹیچر آئی ء را 150 ء، گونڈو آئی ء را 150 ء، مات آئی ء را، گونڈو 200 ء، ہمے حساب ء روان روان تا 300 ء سر بیت۔ اے کار مقصد ردیں چیزے، اے رشوت، اے رشوت ء ما وتی چاگرد ء چہ ولگوچ چون کت کنیں۔ گوشداریں ٹریک ء، پدا کائیں شمے ٹیلیفون ء ہوار گیجیں۔ میسج کتا و دیوان ء دوست دارگ ء گوش دارگ ء، بلے اے نمبر نہ لگیتیں، باندا اے میسج کلو وانگ بیتیں۔ بانک بانڑی ہم مارا یاد کنگ ء، شاہ فیصل چہ گورکوپ ء مارا یاد کنگ ء، موبائل ء بارہ چیزے گوشتگے و فاطمہ بالگتری مارا سلام دیگ ء، دیوان ء یاد کنگ ء، دوست دارگ ء، گوش دارگ ء۔ او ہوران گل چہ جمک ء مارا گوش دارگ ء، لک منتوار۔ او دگہ مئے گلیں گوشداروکے، حوا شبیر، مئے سنگینیں گوہارے، مئے بلکنا بلکیں نامے زرتا۔ او نصیبہ گل گلانچی مئے گوما ہمراہداری کنت و ہمے دابا مئے بازیں گلیں شمع مسکین مئے گوما ہمراہداری کنت۔ و ہمے دابا دگہ یکے، نازی ہم چہ مارا جمک ء یاد کنت۔ شمئے ہم لک منتوار، ہمے دابا مارا یاد کنگا ہیں، کئے نزانی۔ خیر، شما کلانی گوں دل ء جہلانکیں منتواراں، دلگوشا گوں اے جوانیں پربندہ بکنے، پدا کائیں شمئے ٹیلیفون ہوار گیجیں۔ اے و عیب ء ہبرے کہ چہ تو چہ پیسر بالی مرگی چہ سہبا وابا چہ پاد بیتیں، بلے ما یک انچیں ملکے توکا زند گوازینگا ایں کہ مئے ملک ء تہ ء مٹکا و کونزگ و ہما ترماسانی سر ء گلاس گوں سانکلاں بندوک انت۔ و اے ہم عیب ء ہبر انت کہ من تو مسیت ء رویں وتی چپلاناں مسیت ء توکا بریں۔ بچار لہتیں چیزاں کہ نباں، نباں، نباں و اینچکاناں ہم نباں۔ آ کجام چیزاں؟ نوں مارا گوں پٹرول کہ ما پٹرول ء لہڑ دئیں، پٹرول لہڑ نہ بی، پٹرول بمب بی۔ و ہمے دابا ما بچاریں کہ لہڑ ء کار آپیگیں، اور آپا را ما لہڑ دئیں۔ مئے وابانی دنیا، ہیالانی دنیا تو بوتے چیا؟ و باز مردم ہستیں کہ روچ و رحمانی واب گندیتے، باز شپ ء وہداں واب گندیتے۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ جڑتگے گوں ما؟ چی گوشگ لوٹے؟ گپاں تجاونکی۔ جی، جی، نور بگوش، ما سوتے پر کتگا شمئے تبانی وشنود کنگا، بلے تو ٹیلیفون کتا، شر کتا، ہتکگے، بگوش چی گوشگ لوٹے مرچیگیں مئے بن گپے سرا۔ سر، انچو کہ تو موبائل ء بارہ گپا گوانکو ئے، اے و چیزے کہ تیوگیں مردمانی سر عام گون انت بی، واٹس ایپ بی، شر فیس بک بی، اے و تیوگیں مردم ونکو چکانی تنکے گون سر عام۔ اے نوں مئے باقی آؤکیں نوجوانانی واسطہ و سمجھ روزگاری بو۔ بلے۔ روزگار۔ جی، میجر صاحب، میجر نثار جتوئی، میجر نثار، یک منٹ، یک منٹ۔ جی، جی، جی۔ جی۔ ارزان تر کت کنیں۔ لک منت وار عارف نور تجابانی۔ تو وت گونے گوں واٹس ایپ ایڈمن، ایڈمن ایں نا؟ ما گروپ ء یونیورسٹی ء شامل اوں کہ اودا مئے وانگی چیز کہ باں گڑا گروپ ء یکے دومی ء سینڈ اش کن۔ زبردست، باقی زبردست۔ ما ایڈمن نہ اوں۔ ایڈمن نہ ئے، اودا پارٹیسپیٹ کنگا ئے۔ جی، نثار میجر جتوئی تئی پربند اتکا، مسلم عمل ء لوٹی ہم تو کتا، 3 بج و 56 منٹ ء، باقی تو بزاں کہ تو چہ وہدی دیم داتا۔ ہمے دابا، جی، P T C L number ء بگوش گوں کہ گوشگا مجیب نادل، مجیب نادل ٹیلیفون دستا کن۔ 0851 کوڈ ایں تربت ءِ، 414370۔ جی، السلام علیکم، کئے جوڑتگ ئے؟ وعلیکم السلام، قدیر جان جوڑ ئے، وش برابر ئے؟ کئے ئے تو؟ نادل ئے، مجیب ئے؟ قدیر جان، ما عدنان نادل جست ءَ کچی گپاں۔ عدنان نادل، وش اتک ئے، دیریں گار بوتگ ئے، او کجا بوتگ ئے، گندگ نہ بوتگ ئے، تو چطور ئے؟ بالکل سر، ما جناں جناں مئے نہ لگی، ما جناں تئی زخمی۔ بچا، ہمے جنگ ہراب ایں یار، شما چوش کنے زمانگ ءِ نماسگ۔ ما جناں تئی بملارین تئی، let the finger do the walking۔ گندے نا، تو چوش کنے گڑا پدا ہراب بی نا، معاملہ گڑبڑ باں۔ خیر بگوش، دستی گوانکو ءَ گوں مئے بلوچ راجمان ءَ گوں بلوچ چاگرد ءَ شما چون گندے، آئی ءَ را چون ڈسکرائب کنے، چون وضاحت کنے، چون گیشینے، مارا سرپدی دئے۔ سر، تو مرچی انٹرنیٹ ءِ بارہ ءَ گپ ءَ نہ ئے؟ بلے۔ سر، تو انٹرنیٹ ءِ بارہ ءَ گپ ءَ مرچی نا؟ من جی ہو، ہمیشی بارہ ءَ گپاں جگر۔ جلدی کن کہ اے گپاں پدا وہد رو ہلاس بی۔ بالکل سر، انٹرنیٹ بزاں باز شریں چیزے، بزاں مخلوق ءَ چون جوڑینتگ، کجا مردم کجا آتکاں دیم پہ دیما گپ جن ادا اودا کنے نا۔ جی، جی۔ انٹرنیٹ باز شریں چیزے و مخلوق ءَ فائدہ بھی دیگا ایں۔ اول اگاں انٹرنیٹ نہ بوتا، خط ءِ دور بوتا، ادا چی راہ داتا خط باریں ماہی ءَ بعد سر بوتا، چچو ٹیم ءَ بعد سر بوتا۔ باز وشیں سرحال سر، ما کم گوشدارگ ءَ اتوں، بلے منی ریڈیو گیس کٹتگاں۔ نا، انو آواز نیاہگ ءَ؟ انو آواز نیاہگ ءَ؟ بالکل۔ آواز نیاہگ ءَ؟ بالکل۔ اچھا، آواز نیاہگ۔ جی، آواز ہم شتا منی الگ گار و بیگواہ بوتا اور دیمتری پروگرام ءَ شما دلگوش کت کنے کجا، اے ٹیلیفون ہم گریں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، آواز ہستے ریڈیو ءَ چلگ ءَ؟ جی ہو سر، آواز سیدھا کی۔ جی، جی، بگوش جلدی کہ وہد ہلاس ایں، تئی واسطہ 30 سیکنڈ ہستیں۔ من تو نازش گپ آیاں۔ جی، جی، ترا زانیں، بگوش۔ اچھا سر، مرچی موبائل بابت ءَ گپ کنگ بوگا۔ انا۔ موبائل کہ استے شریں آسراتی، بلے ہما مردم کہ استے شریں وڑا یوز بکن، کارمرز بکن۔ چونکہ موبائل سک باز فائدہ ایں، اگر یک اسٹوڈنٹ بھی اودا کتابے ہم ڈاؤنلوڈ کت کن، یک ریسرچ کے واسطہ کہ استے ہم ٹاپکے بنگپے کہ استے گچین کت کنتے۔ جی، بالکل، گچین کت کنتے۔ شفیق چہ بسولا چہ شفیق حسین مئے گوں ہمراہداری کنگ ءَ، مہر جان کلانچی مئے گوں ہمراہداری کنگ ءَ، و ہمے دابا مریم گورکوپی ہم مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ باندا وعدہ ایں کہ شمئے اے چیانا ہوار گیجیں، بلے وہد بوتا ہلاس، لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے، چہ شما چی معذرت۔